سلام مهربانی، وقت شما بخیر، عرض دارم تندرست باشین و هرگز بیماری هم سراغ شما نیاد. من جاوید صادقی هستم و شما بیننده قاصدک. اگه کانال ما سابسکرایب نکردین لطفاً همکنون این کارو بکنید تا از ویدیو بعدی هم مطلع بشین. میخوام در این ویدیو بروم به ووخنس مارک در نینبورگ، برای شما نشان بدم که حال و هوای ووخنس مارک نینبورگ این روزا چگونه هست. مردم مثل گذشته به خرید میآیند یا این بیماری جدید تاثیر گذاشته و مردم کمتر میآیند؟ با بعضی از فروشنده ها و شاید هم با بعضی از مشتریایی که در بازار رفت و آمد دارن صحبت بکنم. این ویدیو رو ببینید، آرزو دارم لذت ببرید. با فروشنده اینجا صحبت میکردم، یک مورد بسیار مهمی که میگفت چندان فرق نکرده، مردم مثل گذشته تقریبا میآیند خرید میکنن، ولی اونایی که فقط برای تماشا میآمدن حالا دیگه نمیآیند، فقط کسایی که مشتری اصلی هستن میآیند و خرید میکنن و کاروبارشون مثل گذشته هست. من با صاحب این مغازه صحبت میکردم و صاحب مغازه دوست نداشت که جلوی دوربین صحبت بکنه، ولی میگفت نظر به گذشته مشتریاش بیشتر شدن. دلیلش هم این است که خیلی در قرنطینه هستن و سر کار نمیرن. قبلا خیلی سر کار غذا میخوردن، ولی حالا سر کار غذا نمیخورن، میان از اینجا بیشتر مواد غذایی میگیرن و در خانه میخورن. مشتریانش نظر به گذشته بیشتر شده. از او پرسیدم نظر چی است که اگر ای ووخن مارک ها هم بسته بشه، چون در این مورد هم صحبت های میشه، ولی او مخالفش بود. میگفت که خوب است که بسته نشه، بازارشان اینگونه بهتر است و مخالف این مسئله بود. برام جالب ای که مشتری ها فاصله ها را زیاد مراعات میکنن، خیلی به همدیگر نزدیک نمیشن. من با چند تن از خانم ها و آقایی که اینجا خرید میکردن صحبت کردم، بیشترشان موافق بودن که این فروشگاه باز باشه، ولی فاصله را باید مراعات بکنه آدم و کسی خیلی نزدیک به یکی دیگه نشه که این ویروس به اصطلاح پخش نشه. Mein Name ist Stefan Gilster und ich bin zurzeit in der Pause. Ich arbeite noch im Büro, halte die Stellung auf meiner Arbeit. Das ist Pflicht, dass wir pro Person, also dass eine Person in einem Jugendhaus arbeitet und ansprechbar ist. Okay, man sieht, dass die Stadt nicht so laut wie früher ist. Es ist ein bisschen leer. Was für ein Gefühl hast du? Ja, das ist ja erstmalig, dass durch diesen Coronavirus alles reduziert ist. Man muss Abstand halten. Und man sieht schon, dass wenig los ist und trotzdem muss man rausgehen, Lebensmittel besorgen. Und mittlerweile habe ich mich an das Gefühl gewöhnt, dass einfach alles reduziert wird, dass wir vorsichtig sein müssen, Abstand halten müssen. Und trotzdem braucht man ja frische Luft und muss noch ein paar Wege gehen. Ich danke dir.
Gerne. من با یکی از کارمندان اداره اردوگزامت صحبت میکردم. او میگفت که ما در حال تصمیم گیری هستیم، کنترل میکنیم که ببینیم مردم چگونه عمل میکنن، آیا نزدیک همدیگر میاین. Zurzeit habe ich mehr Kunden. Also bin aber auch darauf, auch viele, die jetzt zu mir nach Hause kommen, weil sie hier nicht rumlaufen wollen. Und nee, also ist gut zurzeit der Verkauf. Hier ist es eben so, das sind meine Eier. Ich kann genau sagen, von wegen, wo die Eier her sind. Es ist meine selber produzierte Ware. Und sonst eben, hier ist es immer so, von wegen beim Supermarkt ist es halt so, es ist ein geschlossenes Gebäude. Und da ist es halt so, von wegen, hier ist Sauerstoff, hier kann der Kunde weiter nach hinten gehen oder Abstand halten, halt mehr als im Supermarkt. Das ist hier also wesentlich besser. Und hier ist immer das Ding, dass man keinen genauen Punkt hat, wo die Kasse steht, wie im Supermarkt. Und eben hier ist es, ich habe hier 8 Meter Kassenbereich für einen Kunden. Also der Kunde kann nach links laufen, nach rechts laufen. Wenn Kunden warten müssen wegen 2 Meter Abstand, setzen sich auf eine Mauer, wie es ja auch gesehen eben. Ne? Und die Stadt kontrolliert ja auch, dass es auch durchgeführt wird. Ne? Waren früher mehr Alte, jetzt werden auch mehr Kunden, die Kunden werden jünger, weil die auch direkt da einkaufen wollen. Ne? Früher waren es mehr Ältere und jetzt sind's also, kommen auch Jüngere dazu. Ne? ای آقا حدود 30 سال میشد که در این محیط کار میکرد و نظرش این بود که مشتری که میان معمولا فاصله دارن از هم دیگر و از خودش هم فاصله دارن و فضای باز است. اگر قرار باشه بسته بشه باید فروشگاهی که سربسته است او فروشگاه بسته بشه، ولی نظرش این بود که نباید چنین فروشگاهی بسته بشه و مردم هم فاصله دارن و میگفت که مشتریش بیشتر افراد جوان هستند تا افراد پیر نظر بگذاشته و مشتریش بیشتر شد. این روزا بیشتر مردم میخرن نظر به روزایی که این داستان مریضی اینا نبود. اینجا یک فروشگاه است که یکی از هموطنان ما کار میکنه، از مرود یکی از هموطنان ما هست، طرفدارم زیاد داره. من هم بعضی وقتا میام مرات مرم میکنم. زیتون های خیلی خوشمزه دارن و پنیرهایشان هم خیلی خیلی خوشمزه. تبلیغات نمیکنم ولی واقعا همین گونه هست. دوستایی که اینجا نیامدن لطف بکنن یک بار بیاین، ما مطمئن هستم پشیمون نمیشین. سلام و ادب به بیننده های چینل خودت و دوستان که برنامه رو میبینن. بنده رامین خراسانی هستم و تقریبا مدت امسال 30 سال است که در مارکت های آزاد نواحی هانوفر ایالت نیدرزاکسن آلمان دیگه امی مسائل زیتون و پنیر و خوراکباب البته عرضه میکنیم دیگه. من میخوام بفهم که کاروبار این روزا به خاطر این مسئله بیماری اینا چگونه هست؟ فرق کرد یعنی؟ کار عموما یک کم ضعیف شده، منتها از ما فضل خدا چون قسمی که پیشتر گفتم امسال 30 سال میشه که در بازار هستیم،
مشتری هایی است که همیشه آمدن و همیشه سودا میگیرن و حال دیگه حتی اولادایشان حال بزرگ شدن مشتری ما هستن میاین و من تا تقریبا عموما یکان 30% بازار فروشش کمتر شده چون مغازه هم اگه بسته است کسایی که در مارکت میاین تنها مستقیم میاین در مارکت سودا میگیرن و از دو نفر هم اجازه نیستن که با فاصله 1.5 متر 2 متر از هم دیگه بیاین سودای خود بگیرن و دوباره سر خود خم بنوزن و راسن میرن طرف خانه. این مشکل هست. بیشتر مشتریات کی هست؟ این روزا جوان ها هستن یا پیرها؟ در مارکت عموما چون مارکت های کمک موادش قیمت تر است از مغازهای بزرگ کرده زیادتر طبقه متوسط میان از 30-35 به بالا مواد اتزاقی خود خرید میکنن دیگه اتور جوان ها هم میاین منتها اونا خرید زیاد ندارن زیادتر فامیلا میاین پدر ها مادر ها کسایی که اولاد ها رونا هستن. تشکر از اینکه وقت گذاشتی برای ما. مشتری ها ممکن حالی بیاین گفتنی خاص اگه برای بینده کانال ما داشته باشی؟ والا گفتنی خاص خب البته خدا کنه که این مشکلات و جنجال های فعلا که هست از خاطر از این تکلیف ویروس کرونا اونا از بین بره و همگی در تمام جهان نه تنها در این مارکیت که ما هستم در تمام جهان پس آرامش برقرار شده و از تمام دوستا و هموطنان ما خواهش میکنیم که امی قوانینی که هر کشوری که زندگی میکنن قوانین حفظ صحی محیط مراعات کنن چون برای خودشان است برای صحتمندی خودشان است دیگه خوش و صحتمند و آرام باشند در هر جای که هستند. Hier in Nienburg auf dem Wochenmarkt am Biolandstand. Okay, erstmal sagen Sie, seit wann arbeiten Sie? Wir sind seit über 20 Jahren hier in Nienburg auf dem Wochenmarkt. In welcher Zeit ist so vergangen? Haben Sie mehr Kunden oder weniger? Wir haben ein bisschen mehr, aber wir können es gerade nicht vergleichen, weil wir diesen Stand erst seit genau einem Jahr neu haben. Deswegen können wir noch nicht sagen, liegt es jetzt auch daran, dass unser Äußeres sich verändert hat? Oder ist es jetzt nur die Situation aufgrund von Corona? Wir haben im Augenblick ein bisschen mehr Umsatz, als wir es sonst haben. Aber das ist normal, weil jetzt alle deutschen Menschen gerade in Deutschland sind und nicht verreist sein können. Und deswegen müssen sie ja hier auch einkaufen. Okay. Wer sind Ihre Kunden jetzt im Wochenmarkt? Ich meine, alte Menschen mehr, junge Menschen? Wir haben ein ganz gemischtes Publikum. Wir haben ganz junge Leute, die dann die regionale Ware bevorzugen, die etwas preiswerter ist. Wir haben aber auch ältere Kunden und wir haben auch Kunden, die gerade selber nicht einkaufen können, wo wir bemerken, dass jemand anders für sie den Einkauf erledigt. Okay, und die letzte Frage, was kaufen Sie die Menschen hier, die hier kommen, von den Waren, die Sie haben? Also viele Kunden kaufen gerne unsere selbst erzeugten Produkte, zum Beispiel im Moment schon eigene Rucola oder frischer Spinat, aber auch sehr viel regionale Ware und dann ergänzen wir das Ganze durch Bio-Ware, die wir über unseren Großhandel bekommen, der nur Bio-Ware handelt.
روز آفتابی خوبی بود برای من. آرزو دارم که شما هم از ویدیو خوش شما اومده باشه و طرف توجه شما قرار گرفته باشه. اگر خوش شما اومده لطفاً یک لایک بگذارید، مهربانی بکنید. اگر خوش شما نیومده یک دیسلایک بگذارید. اگر دیدگاهی دارین کامنت بگذارید. اگر میخواین بقیه هم ببینن لطفاً به اشتراک بگذارید. صحتمند باشین، تندرست باشین، فاصله ها رو مراعات بکنین، نکات سیر مراعات بکنین. آرزو دارم که هیچ کدوم شما مریض نشین. روزگار بکام، خدا نگهدار.